بسم الله الرحمن الرحيم مان آهيان اوهان جو پنهنجو فائز گبول اڄ اسان سان سنڌ جي سهڻي فنڪارا سهڻي ناز موجود آهي ان کان پڇدا تي ان سان وڌيڪ ڳالهه ٻولهه ڪنداسين ادي السلام عليڪم. وعليڪم السلام. اسان کي ڪو اهڙو اسان جي ناظرين کي گانو ٻڌايو جيڪو پسند اچي توهان جو توهان کي وڻندڙ هجي جيڪو گانو. منهنجي دل هڪ سهڻو ويو چورائي منهنجي دل هڪ سهڻو ويو چورائي هي پهرين ملاقات ۾ مٺو مٺو ڳالهائي پهرين ملاقات ۾ مٺو مٺو ڳالهائي. مصرع ٻڌايو يا اسان جي ناظرين کي پيغام ڏجو ٿورو بس. پيغام اهو ئي آهي ڏسڻ وارن کي ته هي دنيا آهي محبت ڏيو ونڊيو ورهايو آهي محبت جو جهان ۽ پنهنجو استاد هجن توهان کان وڏي عمر ۾ هجن سينيئر هجن ابو هجي امان هجي انهن سڀن جي عزت ڪيو ۽ ننڍن سان محبت ڪيو پيغام اهو ئي آهي جيڪو اڄڪلهه هلي ٿو. وڊيو کي هڪ سبسڪرائب ڪو شيئر وغيره جي بابت چوندو. ها اسان جي جنهن چينل تي هن تي توهان وڊيو ڏسي رهيا آهيو اسان جو ان کي سبسڪرائب ڪيو لائيڪ ڪيو ۽ ڪمينٽ ڪيو. السلام عليڪم يا علي مدد دوستو مان اوهان جي پنهنجي سنگر سهڻي ناز عاشقن جو آواز جيئن ته دوستو اسان جو يوٽيوب تي چينل ٺهيل آهي ڌرتي جا سور جنهن کي لائيڪ ڪندا ڪمينٽ ڪندا سبسڪرائب ڪندا هن تي توهان کي منهنجا گانا ملندا ۽ کوڙ ساترو اسان جو ڪم ملندو اسان جي چينل کي لائيڪ ڪرڻ نه وساريندا يا علي مدد سدائين گڏ.